هڪڙي ڳوٺ ۾ هڪڙو سردار، سردار جي شادي ڇهه ست سال جو ڇوڪرو. هاڻ ان جي زال گذاري وئي، ڇوڪرو ويچارو ائين ئي ماء کان سوا. هاڻي ڇوڪرو ڇهه ست سال جو اڃا هجي، سردار ٻي شادي ڪئي. ٻي شادي ڪئي خيرن جو ٻه ٽي سالون گذريون، ڇوڪرو وڃي اهو اٺ سال جو ٿيو. جيڪو اڳي مائي منجهان هو، ٻي شادي هن ڪئي، اهو ڇوڪرو به اچي وڏو ٿيو. هاڻي ٽي چار سال جو ڇوڪرو اهو ٿيو، اٺ نو ڏهه سال جو هي ٿي هليو. هاڻي ويڳي ماء ته ويڳي ماء، ويڳي ماء چوڻ لڳي سردار کي ته ڳالهه ٻڌ، هاڻي جو ڇوڪرو تنهنجو اڳي مائي منجهان آهي، اهو هاڻي ڏهه سال جو ٿي ويو آهي. هاڻي پنهنجو مال ۽ مينهون وغيره آهن، ڏي هن کي هي وڃي مال چاري. ويڳي ماء ته ويڳي ۽ ان جو پٽ هو جيڪو سڳو، اهو اڃا چار سال جو هو، ٽي چار سال جو اهو هو. هاڻي هن جو پيء، ماء ته هن ڇوڪري جي مري وئي، هن کي موڪلي ڇڏي مال چارڻ جي لاء. هاڻي مال چارڻ جي لاء ته هن کي موڪلي ئي ني پر ماء ويڳي ڇا ڪندي هئي جو ڇيڻي جي ماني پچايو ڏيندي هئي هن کي. هي ويچارو سڄو ڏينهن مال چاريندو ڇيڻي جي ماني کڻيو ويندو. جهنگ ۾ هتي هتي سڄو ڏينهن مينهون اهي وغيره هيون اهو چاريندو هو. هاڻي ڇا کائي ڇيڻو؟ ڇيڻي جي ماني ويچارو ڇا کائي؟ پوء ريهون ۽ دانهون ڪندو هو ته منهنجي سڳي ماء هجي ها ته ائين مون سان نه ٿئي ها، منهنجي ويڳي ماء مون کي ڇيڻي جي ماني پچايو ڏئي ٿي. ڇوڪرو ويچارو غريب يتيم ڇوڪرو ماء کان سوا سمجهه جهڙو يتيم. پوء هاڻي جيڪي ويچارا ڌنار وغيره هوندا ها ٻيا به اهو مال وغيره چاريندا ڪيڏي مهل ٽڪر وغيره هوندا هئا ته معنيٰ ڌنار ته هن کي ڏيندا هئا هي ويچارو کائيندو هو. هاڻي ڏينهان ڏينهن هي ڇوڪرو ويچارو سڪندو وڃي ماني کان بنا. هاڻي ڇا کائي ماني ته هجي ئي نه ڇيڻن جي ماني پنهنجي پيء کي به نه چئي سگهي. هاڻي ماء جو زور هلي ويڳي جو. هاڻي ٻه ٽي ڏينهن گذري ويا، ڇوڪرو سڪندو پيو وڃي، ماني کان سواء مينهون وغيره چاريندو هجي. هاڻي انهي مينهن منجهه هڪڙو سان پاڏو هجي. هاڻي هي اتي ويو ريهون پيو ڪري ته ڇوڪرو وٽ اهو معنيٰ سان پاڏو انهي ڇوڪري وٽ اهو آيو. هاڻي اهو هن سان ڳالهائڻ لڳو، چوڻ لڳو ته روئين ڇو پيو؟ چيائين رويان نه ٻيو ڇا ڪريان. منهنجي ويڳي ماء سڳي ماء هجي ها ته مون کي ماني ٽڪر ڏي ها. ويڳي ماء ڇڙن جي ماني مون کي آڻيو ٿي ڏي. هاڻي آئون مري ويندس، ماني الي ٽيم ٿيو مون کاڌي ڪونه. سان پارو چوڻ لڳو ته آئون به يتيم آهيان، منهنجو به ڪو ماء وغيره آهي ڪونه، تنهنجي به ماء سڳي مري وئي آهي، معنيٰ ويڳي ماء توکي ڀانئي ڪونه ٿي، هاڻي پاڻ اڄ کان ٻيهر يار آهيون. سان پارو جيڪو انهي مينهن مينهن سان معنيٰ گڏ هو، اهو هن سان ڳالهائڻ لڳو، پاڻ دوست پڪا آهيون، تون پريشان نه ٿي، آئون هتان هتان ويندس، ڪنهن جي به ماني هوندي توکي کڻي آڻي ڏيندس. هاڻ اهو سان پارو هيڏانهن هوڏانهن ويندو هو، ڪنهن جي گهر ۾ يا ڪٿي ڪنهن هاري جي ماني وغيره ايندي هئي، ٻني ٻاري تي ڪٿي، سو جهو ڏيو چڪ ۾ اهو ساهن پاڏو هن جي لاء ماني کڻيو ويندو هو. هاڻي ائين هن کي ماني کارائيندو رهيو. ٻه ڏينهن، ٽي ڏينهن، چار ڏينهن، نيٺ هي ڇوڪرو ڪجهه تيار ٿيندو ويو. سڪل منجهان هي ڇوڪرو ڪجهه نه ڪجهه رت ٺاهي ويو، ڪجهه معنيٰ چهرو چينج ڪري ويو. هاڻي انهي ساهن پاڏي جي ۽ هني ڇوڪري جي ياري پڪي. ويڳي ماء ڏٺو سا چوڻ لڳي ته هي ڇوڪرو هاڻي رنگ چينج ڪري ويو آهي، ماني ته هن کي آئون ڇيڻن جي پچايو ڏيان ٿي، هي ڇا ٿو کائي؟ سو هڪ چڪر پنهنجي پٽ سڳي کي چوڻ لڳي ته ڳالهه ٻڌ سڀاڻي تون هني ڇوڪري سان گڏ ۽ تنهنجي ڀاء سان گڏ وڃجان ته ڏسجان هي ڇا ٿو کائي؟ ڇوڪرو ننڍو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اي ٻئي ڏينهن اهو ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ڀاء کي ويڳي کي ته آئون به توسان گڏ هلان ٿو مينهون چارڻ جي لاء. ڀاء چوڻ لڳو ته تون مون سان گڏ نه هل ڪيڏانهن هلندين ته ماء چوڻ لڳي ته نه هن کي گڏ وٺيو وڃ هن جو شوق آهي هلي ٿو. هاڻي اها ساڳي ماني اها ڇيڻن جي هن مائي پچائي ڏني هن کي. ڇوڪري اها ماني کنئي هي به ننڍو ڀاء گڏ هجي ويڳو سو هي ويا مينهون چارڻ اتي. هاڻي ان ننڍي ڇوڪري کي بک لڳي سو چوڻ لڳو ته مون کي بک لڳي آهي ماني کايون. هن کڻي اها کولي ماني رکي ڇيڻن واري چيا چئي کاء. چي هي آئون ڪونه کائيندس. چي نه کائيندس مون کي ته اها ملي ٿي. هاڻي ننڍي ڇوڪري کي بک به جام تپايو. ته هاڻي اهو وڏو ڇوڪرو ويڳو ڀاء هن وارو چوڻ لڳو تون صبر ڪر چنگ هڪڙو هن وٽ هوندو هو. ڇوڪري انهي وٽ چنگ هوندو هو، چنگ وڄائيندو هو ته پاڏو ساهن انهي تي هليو ايندو هو. ساهن پاڏي هن کي چيو ته جيڏي مهل به منهنجي ضرورت پوندي ته هي چنگ وڄائجان آئون هليو ايندس. چنگ هن وڄايو، پاڏو اچي ويو، پاڏي کي چيائين ته ماني ڪٿان وڃي کڻي آ. پاڏو ويو هتان هتان وڃي ڪنهن هاري جي ماني کڻي اچي هن کي آڻي ڏني. سو اها ماني هن به کاڌي ۽ انهي ڇوڪري پنهنجي ويڳي ڀاء کي به ننڍي کي به هن کارائي. سو اهو سڄو لقاء انهي ننڍي ڇوڪري ڏٺو. سو هاڻ ان جي ماء هن کي موڪليو اهو سڀ ڪجهه ڏسڻ جي لاء. ننڍو ڇوڪرو آيو وري واپسي شام ٿي جڏهن مال وغيره ڪاهي واپسي آيا. ماء پڇا ڪرڻ لڳي ته ڏي خبر ابا تنهنجو ويڳو ڀاء ڇا کائيندو آهي اتي؟ ته هن سڄي ڳالهه ڪري ٻڌائي ته پنهنجو جيڪو ساهن پاڏو مينهن جو آهي سو اهو ماني وغيره هن لاء کڻي ايندو آهي معنيٰ سڄو قصو ڪري هن کي ٻڌائين. ويڳي ماء ته ويڳي. سا چوڻ لڳي ته انهي پاڏي ساهن جو بندوبست ڪرڻو پوندو اهو ئي هن جو ساٿ ڏيو ويٺو آهي. هاڻي اها مائي ناٽڪ ڪري ڪري پئي، سا چوڻ لڳي پنهنجي مڙس کي ته ڳالهه ٻڌ، آئون بيمار ٿي پئي آهيان، منهنجو بچڻ مشڪل آهي. چي پوء چي آئون فلاڻي ملان وٽ وئي، ان چيو ته جيڪو اوهان وٽ ساهن پاڏو آهن، انهي کي ڪوهي ڪري انهي جا جيرا جيڪي آهن سي تون کاء. رڌي اهي کاء ته تون صحيح ٿي ويندين. هاڻي وارو ڪر انهي ساهن پاڏي کي ڪوهه ۽ جيرا ان جا ڪڍي ۽ آئون انهي کي کائيندس. ته اهو سردار چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي. ٻئي ڏينهن جيڪو اها ڳالهه هلي وئي ڳوٺ ۾ هيڏانهن هوڏانهن ته اها اچجو انهي پاڏي کي ڪوهنداسين ۽ گوشت وغيره ورهائينداسين ۽ جيرا وغيره جيڪو ته مون کي کپن ٿا. انهي سردار چيو سردار جو ساهن پاڏو. ساهن پاڏي کي به خبر پئي انهي ڇوڪري کي به خبر پئي هاڻي ڇوڪرو روئڻ لڳو ته ساهن پاڏو چوڻ لڳو ته روء نه پوء هاڻي ڇا ڪنداسين اوهين انسان مٿي آهيو سو هاڻي مون کي هي ڪوهندا ته اتي اهو ڇوڪرو چوڻ لڳو ته توکي ڪوهندا ته آئون ڪيڏانهن ويندس. تون ئي منهنجو سهارو، تون ئي منهنجو دوست، تون ئي منهنجو يار. چي پوء هاڻي ڇا ڪريان، هاڻي آئون ته بيوس آهيان. سو اهو ساڻ پارو چوڻ لڳو ته آئون ڪوشش پنهنجي پوري ڪندس. ڇوڪرو چوڻ لڳو آئون به پنهنجي ڪوشش پوري ڪندس، من تون بچي پوين. هاڻي هن ساڻ پاڏي کي اتي ڪاهي آيا ڪوهڻ جي لا ته ڇوڪرو آيو ملت ميڙيون پنهنجي پيء کي معنيٰ ڪرڻ لڳو ته ساڻ پاڏي کي نه ڪوهو. اچي پنهنجي ماء جي پيرين پيو پنهنجي پيء جي ٻيا ماڻهو به انهن کي به چوڻ لڳو ته هن ئي منهنجي پاڏي ساڻ کي نه ڪوهو. پر ڪير مڃي ئي نه نيٺ پيء چوڻ لڳو انهي ڇوڪري کي ته بابا هن ساڻ پاڏي کي ڪوهينداسين تڏهن تنهنجي ماء بچندي. جيرا کپندا هن کي ڏيڻا پوندا، هي کائيندي تڏهن ٺيڪ ٿيندي. ڇوڪري جي ڪنهن به هڪ نه ٻڌي ان يتيم ڇوڪري جي. پيء هن واري هن کي ٻه ٽي ٿاپون وغيره ڏيئي اتان ڪڍي ڇڏيو. هي به اتان نڪتو ائين ئي روئيندو روئيندو. ساڻ پاڏي کي هنن دسي ڪري ماڻهو هجن تمام جام. سو هاڻي ڪوهڻ جي لاء تياري هجي. ساڻ پاڏي به پنهنجي طاقت ڏيکاري. سو نيٺ اهي رسا وغيره ڇوڙائي ويو. ماڻهو وڃي پري وڃي ڪريا ۽ اتان ئي ڀڳو وڃي ڇوڪري ڏانهن. ڇوڪرو به اڳيان هلندو رهيو. ساڻ پاڏو به ان جي پويان نڪتو. هاڻي جيڪي واڙي ۾ مينهيون هيون، سي مينهيون به انهي ساڻ پاڏي جي پويان لڳيون. هاڻي سڀ اهي مينهيون به پويان انهي ساڻ پاڏي ۽ ساڻ پاڏو انهي ڇوڪري ڏانهن سڌو اچي انهي ڇوڪري وٽ پڳا. ساڻ پاڏو چوڻ لڳو، ڇوڪري کي ته ڳالهه ٻڌ، چڙهه منهنجي پٺن تي، هل هتي تان ڀڄي هلون. مينهيون به گڏ ساڻ هيون، اهي به آيون. سو هاڻي انهي ساڻ پاڏي انهي ڇوڪري کي کنيو، هلندا هلندا هي ماڻهو به سڀ پويان لڳا. سردار، ان جي زال، ٻيا ڳوٺ وارا ماڻهو سڀ هنن کي جهلڻ جي لاء. ساڻ پاڏو آيو درياء جي ڪناري تي، درياء تمام وهندل جام پاڻي، سو انهي منجهه ڍريو پاڻي ۾. مينهيون به سڀ ڍريون، ترڻ لڳا. هلندي هلندي وڃي درياء پار ڪيون. ماڻهو به سڀ اچي انهي ڪناري تي پڳا، سي چوڻ لڳا ته هاڻي درياء ۾ ڪير ڍري، پاڻي تمام جام ۾. سي ماٺ ڪري ويهي رهيا. هاڻي هي ساڻ پاڏو، ڇوڪرو، مينهيون وغيره تري تري اچي هن پاسي ٻاهر نڪتا. هاڻي هلندي هلندي ڪنهن اهڙي جڳهه تي آيا، اتي اچي ساڻ پاڏو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته هاڻي هي پنهنجو آستانو آهي هتي ئي رهنداسين. سو هاڻي جڳهه وڳهه اتي ئي هئي. سو هاڻي اهو ڇوڪرو انهي درياء جي ڪناري تي پاسي ۾ هو ۽ انهي جڳهه تي انهي ڍاڪي ۾ اتي رهڻ لڳو. ابري سبريو معنيٰ جهوپ معنيٰ جهوپڙي وغيره ٺاهي ڀونگي وغيره اتي. هاڻي انهي مينهن منجهان کير وغيره ڏوهيندو هو پيئندو هو. کير تمام جام مينهن ۾ ڪجهه پيئندو هو ڪجهه انهي وڻ جي هيٺ جتي جهوپڙي وغيره ٺاهي هئي اتي هڪڙي ڏر هئي اهو کير ٻيو وري انهي ڏر ۾ هڻندو هو. ۽ ويندو هو وڃي درياء جي ڪناري تان مڇيون وغيره جهليو ايندو هو، اهي کائيندو ڪندو هو ۽ مال ويندو هو پريان چريو ايندو هو، سو ائين ئي جان هن جو هليو پئي، ٻه ٽي ڏينهن گذري هليا، کير انهي ڏر ۾ هڻندو هئي. هاڻي هڪ چڪر هي ستو پيو هجي، مال ته سڀ ويو هليو چرڻ، چنگ انهي سان گڏ هوندو هو، چنگ جيڏي مهل وڄائيندو هو، ساهن پاڏو پڄيو ويندو هو. هي ستو پيو هجي، مال سڀ چرڻ ويو، جنهن ڏر ۾ جي هي کير وجهندو هو، انهي ڏر منجهان هڪڙو تمام وڏو نانگ نڪتو. نانگ آيو، ڏٺئين ته هي ستو پيو هجي، اچي مٿان بيهي رهيو. ڇوڪري ڏٺو ته ڪنهن جو ڇانولو آهي، ڇا کڻي ڏسي ته ڪارو نانگ هڪڙو وڏو. نانگ هن سان ڳالهائڻ لڳو، نانگ چوڻ لڳو ته ڊڄ نه، ڊپ نه ڪر مون منجهان. چڱائي جو بدلو چڱائي سان، تو مون سان چڱائي ڪئي، ڪافي ٽيم تو مون کي کير پياريو انهي ڏر منجهه هڻي. سو هاڻي گهر توکي ڇا کپي؟ يار پاڻ پڪا آهيون، تو مون کي کير پياريو، هاڻي گهر توکي ڇا ڏيان؟ ته ڇوڪرو چوڻ لڳو ته هاڻي مون کي نه ملڪيت کپي نه دولت کپي، ڇا ڪريان؟ هاڻي جيڪر تون اهڙو پوتر وغيره آهين ته پوء مون کي وار منهنجا سونا ڪري ڇڏ. نانگ انهي مهل ديري ڪونه ڪئي، ڏنئي ڦوڪو، وار ان جا سونا ٿي هليا. نانگ ايترو ڪجهه چئي سو هليو. نانگ چوڻ لڳو ته اهو چنگ اٿئي، وڄائجان ته آئون پڄي ويندس. نانگ ايترو چئي هليو ويو. سونا وار هن ڇوڪري جا ٿي ويا. ڇوڪرو ويو درياء جي ڪناري تي وهنجڻ جي لاء. وهنجڻ جي لاء آيو ته وار انهي منجهان هڪڙو سونو ٽٽو ان منجهان انهي پاڻي ۾ ڪنهن مڇي اهو سونو وار کاڌو. هاڻي ڪي مهاڻا وغيره سي انهن مڇيون جهليون. هاڻي جنهن مڇي ان جو سونو وار معنيٰ کاڌو اها مڇي مهاڻي جهلي. سو هاڻي اها قدرت سان اها مڇي به ڪنهن بادشاهه وغيره ورتي. اها مڇي آئي بادشاهه جي دربار ۾ بادشاهه جي محل ۾ ٻانهي لڳي ان کي صاف ڪرڻ نڪتو انهي منجهان سونو وار. سونو وار نڪتو. ته ٻانهي هيڏانهن هوڏانهن لوڻا هڻڻ لڳي، چوڻ لڳي ته آهي ڪير ڪونه اهو سونو وار آئون لڪائي ڇڏيان. تمام قيمتي سونو وار هن کڻي لڪائڻ لڳي ته بادشاهه زادي بادشاهه جي زال راڻي ان ڏسي ورتو. سا چوڻ لڳي ٻانهي کي ته ڇا پي لڪائين، ڇا نڪتو آهي مڇي مان، تون ڇا پي لڪائين مون کي ڏيکار. ٻانهي کڻي اهو سونو وار هن کي ڏيکاريو ته راڻي صاحبه مڇي منجهان هي نڪتو سونو وار آهي. هاڻي اها راڻي ان اهو سونو وار معنيٰ کنيو ڏٺئين سو چوڻ لڳي ته هي سونو وار ڪنهن انسان جو لڳي ٿو. کڻي آئي بادشاهه وٽ، بادشاهه کي اهو سونو وار ڏيکارين ته اتي ان بادشاهه جي ڌيء شهزادي هجي ان به اچي سونو وار ڏٺو. سا چوڻ لڳي پنهنجي ماء پيء کي ته بابا ڳالهه ٻڌ هيء سونو وار ڏس اهو سونو وار ڪنهن جو آهي ڪير آهي اهو انهي سان شادي آئون ڪندس شادي آئون ان سان لازمي ڪندس اهو مون کي ڳولي آڻي ڏيو. سو بادشاهه ڏٺو ته بادشاهه چوڻ لڳو ته هي سونو وار مٿي جو اگر ان همراهه جا سون جا وار آهن ته پوء هن وٽ ملڪيت ته الائي ڪيتري هوندي. پوء هاڻي هن کي ڳولجي، منهنجي ڌيء جي شادي انهي سان ڪرائجي. بادشاهه وزيرن ۽ سپاهين کي گهرايو ۽ چوڻ لڳو ته وڃي ڳوليو، وڃي ڏسو، اهو ڇوڪرو ڪٿي آهي، ڪير آهي، ڳولي هتي آڻي ڏيو، شهزادي شادي ٿي ڪري. وزير سپاهي هلندا هلندا نيٺ آيا، هتي هتي گهڻي ڳوليون پر ڪونه مليو. وري آيا بادشاهه وٽ. ته بادشاهه چوڻ لڳو ته ائين اوهان کي ڪونه ملندو، هي وار نڪتو آهي مڇي جي پيٽ منجهان. وڃي ڏسو مهاڻن کي، مهاڻن کي خبر هوندي، جتان مڇيون وغيره جهلين ٿا، سو پاڻهي ٻڌائيندا. وزير سپاهي ويا وڃي مهاڻن وٽ، مهاڻن کي سڄي ڳالهه ڪري ٻڌائي، سو مهاڻا چوڻ لڳا ته هتي هتي اسين مڇيون جهليون ٿا، ته چين جي اوهان کي اهو همراهه ملي وڃي جنهن جا سونا وار آهن، اسان کي ٻڌائجو. وزير ۽ سپاهي اهي سڀ وري آيا. مهاڻا ائين ئي هتي هتي درياء جي ڪناري تي مڇيون جهليندا هئا، سو هي ڇوڪرو به اتي رهندل هو. هاڻي هن مهاڻن جي نظر انهي ڇوڪري تي پئجي ويئي. مهاڻا سمجهي ويا ته اهو ئي ڇوڪرو آهي جنهن جا مٿي تي اهي سونا وار آهن. اچي انهن مهاڻن سپاهين وزيرن کي ٻڌايو ته فلاڻي هنڌ اهو ڇوڪرو آهي. ته هتي بادشاهه ائين چوڻ لڳا انهي مهاڻن کي ته اهو ڇوڪرو مون کي آڻي ڏيو، ٻانهي تون به گڏ وڃ اهي وار وغيره کڻي وڃ، وڃي ڏسي چيڪ ڪري انهي ڇوڪري کي کڻي اچو. هاڻي اهو مهاڻا ۽ اها ٻانهي اهو سڀ معنيٰ اتان نڪتا، هلندي هلندي ٻيڙن جي وسيلي اچي انهي جڳهه تي پڳا، ڇا ڏسن ته اهو ڇوڪرو ننڊ پيو هجي. ڇوڪرو ننڊ پيو هجي. هنن ڇا ڪيو، آهستي آهستي ڪري ڇوڪري کي کڻي انهي ٻيڙي ۾ هنيو. ڇوڪري کي جاڳ پئجي وئي. ڇوڪري ڏٺو ته هي ڪير همراهه آهن، مون کي ڪيڏانهن پيا کڻي وڃن. هن ڇا ڪيو جو هن وٽ چنگ پيل هو، چنگ ڪڍندي اچي لڳو معنيٰ وڄائڻ. وڄائڻ لڳو ته انهي مهل سان پاڏي ٻڌو ته سان پاڏو اتان ڊوڙندو آيو. ڊوڙندو آيو اچي هنن کي ٽڪرون وغيره هنئي ۽ ٻيڙي کي پرزا پرزا ڪري ڏني. هنن ڏٺو ته هي ساهن پاڏو هن سان گڏ ئي اسان کي ماري وجهندو. سو اهي سڀ اتان ڀڳا. ڇوڪرو معنيٰ اتان بچي هليو. هاڻي سڀ آيا اچي بادشاهه کي چيائون ته ٻانهي چيو هن مهاڻن چيو ته بادشاهه سلامت ڇوڪرو ته هو سونا وار هن جا آهن پر ٻانهي چوڻ لڳي ته هاڻي مون کي ڪجهه ماڻهو وغيره کپن ۽ سپاهي وغيره ڪجهه وڌيڪ ڏيو ۽ ڇوڪري کي آئون آڻي ڏيندس هن تان ڪو ساهن پاڏو وغيره آهي جيڪو ماري ٿو چٽ ڪري. بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ هي. ٻئي ڏينهن بادشاهه هنن کي ڪجهه سپاهي وغيره ڏنا هيڏانهن هوڏانهن وڌيڪ ماڻهو ته چيائين هاڻي وڃو هن کي اوهين گڏ وٺي وڃو. سو هاڻي هي سڀ اتان نڪتا. هلندا هلندا نيٺ آيا سو ٻانهي چالاڪ اهي مهاڻا به ڪجهه سي چوڻ لڳا ته هن وٽ جيڪو چنگ آهي پهرين اهو ڪڍڻو پوندو انهي چنگ جي وسيلي ئي اهو پاڏو وغيره ايندو هي ڇوڪرو وڄائيندو آهي. پاڏو ۽ مال به هو ڪونه انهي مهل سڀ چرڻ ويا هليا. ڇوڪرو وري ستو پيو هجي، هنن ڇا ڪيو، آهستي آهستي ڪري اهي چنگ وغيره جيڪي ها سڀ ڪڍي ٻاهر رکيون پاڻ وٽ ۽ آهستي آهستي ڪري ان ڇوڪري کي کڻي هنيون ٻيڙي ۾. ٻيڙي ۾ هنيون ته هاڻي ڇوڪرو جاڳي پيو، هيڏانهن هوڏانهن گهڻي ڪرڻ لڳو ته چنگ هن وارو هجي ئي نه جو کڻي وڄائي. ماڻهو تمام جام هن کي کڻي ٻيڙي ۾ قابو ڪيون، هلندي هلندي نيٺ اچي بادشاهه جي محل ۾ هن کي آندو. سو هاڻي هي اچي ڊپ پيو ڪري اچي، سو بادشاهه چوڻ لڳو ته ڊپ نه ڪر، پريشان نه ٿي. آئون توکي هتي وٺي آيو آهيان، منهنجي ڌيء شهزادي توسان شادي ٿي ڪري، تنهنجي شادي ٿا ڪرايون منهنجي ڌيء شهزادي سان، سونا وارن جا هجن. سو ڇوڪري ۾ ڪجهه ساهه پيو ته چلو سهي آهي، بادشاهه مون کي ماري ڪونه ٿو. ته بادشاهه چوڻ لڳو ته تنهنجا سونا وار آهن، ڇا تون منهنجي ڌيء سان شادي ڪندين؟ شهزادي به کڻي اتي لنگهي آئي معنيٰ اتي. ته اتي اهو ڇوڪرو چوڻ لڳو ته پهرين آئون منهنجي يارن کان، منهنجي دوستن کان پڇا ڪندس ته مون منجهان هٿ ڪڍ توسان واعدو آئون وري ايندس. پهرين ته مون کي اهو ڊپ، مون سوچيو ته ڪير آهي الائي ڪير مون کي مارڻ ٿو چاهي. پهرين آئون پڇا ڪندس ۽ ان کان بعد ۾ توهان کي ٻڌايان. سو بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. تنهن تي ڇوڪرو چوڻ لڳو ته مون کي منهنجو چنگ ڏيو. هاڻي چنگ هن کي ڏنو. ڇوڪرو اتان آيو. ڪجهه سپاهي هڪڙو ٻه به گڏ هن سان آيا. آيا انهي درياء جي ڪناري تي ته ڇوڪرو لڳو اهو چنگ وڄائڻ. چنگ وڄائڻ لڳو ته انهي مهل اهو نانگ به ڊوڙي آيو. مينهون، سان، پاڏو سڀ ڊوڙي هن وٽ آيا. ته چوڻ لڳا ته خبر ڪونهي خير آهي ڇا مسئلو آهي جيڪو منهنجو دوست پري کان چنگ وڄايو آهي ته ڪا نه ڪا مصيبت نه هجي. سڀ ڊوڙي آيا ته اتي اهو. چوڻ لڳو اهو ڇوڪرو انهي نانگ کي انهي سان پاڏي کي مينهن کي چوڻ لڳو ته ياري انهن سان پڪي هئي هن جي چوڻ لڳو ته بادشاهه آهي ان جي ڌيء شهزادي سان شادي ڪرائڻ ٿو چاهي سو هاڻي اوهين ٻڌايو ته اهو بادشاهه ڪيئن آهي شادي هن شهزادي سان آئون ڪرايان يا نه ته نانگ چوڻ لڳو سان پاڏو چوڻ لڳو ته ڀلي تون شادي ڪري ڇڏ ڪافي تو ڏک تڪليفون پريشانيون ڏٺيون آهن تون هتي بادشاهه ٿي رهندين ۽ نانگ چوڻ لڳو ته جيڪر بادشاهه هيڏانهن هوڏانهن ڪجهه به ڪيو ته آئون هڪڙي ڦوڪي سان بادشاهه جي بادشاهي ختم ڪري ڇڏندس. سو هاڻي هنن سنگت وارن کان صلاح ورتي، هو به راضي ٿي ويا. هاڻي اهو ڇوڪرو آيو بادشاهه وٽ، بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت شادي ڪرڻ جي لاء آئون تيار آهيان. نيٺ خيرن جو بادشاهه انهي شهزادي سان انهي ڇوڪري جي شادي ڪرائي. هاڻي بادشاهه وٽ ٻيو ڪجهه هو ڪونه، پٽ وغيره هو ڪونه، ته بادشاهه چوڻ لڳو، هاڻي تون ئي منهنجي بادشاهي سنڀال. هاڻي اهو ڇوڪرو اتي ئي بادشاهه ٿي رهيو، بادشاهي سنڀالڻ لڳو. هاڻي اهو نانگ ڪڏهن ڪڏهن ايندو هو، ان سان مليو ويندو هو ۽ وري هليو ويندو هو. ۽ مينهون ۽ اهو سان پاڏو اتي ئي واڙو وغيره ٺاهرائي ڇڏي ان ڇوڪري بادشاهه ٿي رهيو، اتي ئي اهي رهندا هئا. سو هاڻي هوڏانهن انهي سردار کي انهي ڇوڪري جي پيء کي خبر پئي ته فلاڻي هنڌ منهنجو پٽ بادشاهه ٿيو ويٺو آهي ڇو نه هوڏانهن وڃجي. سو هاڻي اهو انهي ڇوڪري وارو پيء ان جي ويڳي ماء سندس ڀاء اهي سڀ آيا هتي. سو ان پيء چوڻ لڳو پنهنجي پٽ کي ته بابا ڳالهه ٻڌ هاڻي تون هل. تون هل اسان سان گڏ اتي هل جيئن تون اتان نڪتو آهين ڀاڳ اسان جو کڻي معنيٰ نڪتو آهين جيڪو به هو توسان مال وغيره اهو سڀ هو تون کڻي آئين. اسان وٽ رهيو ڪا شيء ڪونهي اسين صفا ائين ئي ڪنگال ٿي ويا آهيون اسان وٽ ڪجهه به ڪونهي کائڻ جي لاء به ڪا شيء ڪونهي جيڪي به شيون مال وغيره هي هو سڀ جنهن تي اسان جو گذر بسر هو اهو سڀ توسان گڏ آيو تون هاڻي هل هتي سو ڇوڪرو چوڻ لڳو ته آئون يتيم آهيان منهنجي سڳي ماء مري وئي هلي سو آئون ڪڏهن ڪونه هلندس آئون هلندس هي ويڳي ماء منهنجي خبر ڪونهي الائي ڇا مون سان ڪندي مون کي ڇيڻن جون مانيون پچائي ڏيندي هئي ڀلا ڇيڻن جون مانيون ڪير کائيندو آهي ڀلا ائين ماڻهو ڪير ڪندو آهي سو هاڻي ايڏانهن آئون ڪونه هلندس، باقي هي مينهون وغيره آهن، سان پاڏو آئون پاڻ وٽ رکندس، باقي مينهون وغيره آئون چوان ٿو مينهن کي مينهون وغيره توسان گڏ هلنديون، انهن کي ڀلي ڪاهي وڃ ۽ ڪجهه پئسا وغيره ڏوڪڙ آهن جيڪو آئون توهان کي ڏيان ٿو. ها واهه ان ڇوڪري انهي مهل اهي پئسا ڏوڪڙ وغيره جيڪي به هئا، هي هاڻي بادشاهه جي سيٽ تي هو سو هن پنهنجي پيء کي ڏنا سو چوڻ لڳو ته اوهان جي زندگي سڪون سان گذري ويندي ۽ مينهون به ڀلي ڪاهي وڃ سان پاڏو آئون ڪونه ٿو ڏيان باقي ايڏانهن آئون هلندس ڪونه مون کي معاف ڪجان. سو نيٺ اهو ڇوڪرو اتان معنيٰ انهن کي جواب ڏئي ڇڏي هن پنهنجي پيء جيڪو اتان ملڪيت وغيره کائي ڪجهه ڇوڪري هن ڏني ۽ اهي مينهيون وغيره اتان ڪاهي سو سڀ اهي هليا آيا اتي واپسي سردار جو پنهنجو گهر هو اتي اصلي ڳوٺ ۾ ۽ هي ڇوڪرو اتي بادشاهي هلائڻ لڳو. هاڻي سونا وار هن جا اڳي ئي هئا، نانگ به هن جو يار هو، سو به ملڻ وغيره ايندو هو، سان پارو هن سان گڏ هو، شهزادي به هن سان خوش هئي، بادشاهه به خوش هو ته ۽ هي سٺي نموني سان بادشاهي اتي هلائڻ لڳو. سو دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي، وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ، منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا، جتي هجو آباد هجو، الله حافظ.